السلام عليكم إخواني أخواتي، إن شاء الله اليوم غادي نشوفوا درس جديد من دروس الفوتوشوب. وفي الدرس إن شاء الله غادي نشوفوا كومون اون فا بريباري ان فلاير، ومن خلال هذا الفلاير غادي نديروا دي زيكزومبل دو براتيك اللي غادي منهم نفهموا اكثر واكثر فوتوشوب. دونك ليكزومبل اللي غادي نخدموه ان شاء الله في هذا الدرس هذا هو هذا. دونك هنايا فيه اولا لا كرياسيون ديال لي ديزون دو تيكست، فيه هنايا لي كولور تانت ساتوراسيون داكور، وهنايا كاينه لا فيزيون اونتر دو ايماج. دونك وهنا كرياسيون دان كاشي او بيان دين سيناتور ديال مون لوغو داكور. دونك نتوكلو على الله ونديرو فيشي نوفو دوكيمون. دونك هنايا لو موديل ديالنا او بيان لو تيم ديالنا سي فلاير 5ème اكسبوزيسيون باغ اكزومبل. دونك نديرو فلاير. دائما يلفو رونومي فوتر ترافاي كوم سا بور سو روتروفي في لي دوسي ديالك. دونك نديرو 5ème اكسبوزيسيون. فوالا. دونك لا طاي عندنا هنايا، هاهي عندي هنايا. دونك تنكليكو على بابي فورما انترناسيونال ونزلو لا طاي فورما A5 اون سنتيمتر، هاهي 14.8 على 21، 300 بيكسل بار بوس، اي لي مود كولوريمتري كون سي ام جي ان. هنايا يمكن لي نحيد هاد لا فيغول وتندير 15 توكو. دونك 15/21 اي جو فاليد. Voilà. Donc, premièrement, tu as l'arrière-plan qui est la fusion entre les deux images. Donc, premièrement, on va importer l'image de la grande vague. Après, on va importer. D'accord? Donc, je vais me dire un fichier importé. On va l'image. On va avec Shift et Alt. Alors, voilà, on déplace vers le haut. Voilà, et je valide avec entrée ou bien tiens, clique à l'aide VAD. Voilà, c'est validé. D'accord. Donc, deuxièmement, on va importer. Deuxièmement, on va importer l'autre image. D'accord. On peut faire ça avec Shift et Alt. On peut faire ça. On peut faire l'autre. Voilà. Déplacer un chouïa. Et je valide avec Entrée. Donc, tu as l'air de me dire l'image. J'ai au-dessus de l'autre. Je vais voir au niveau de les calques. Tu as l'air de l'image. Donc, j'ai l'air de me le tracé qui est là. Normalement, le modèle de l'IA, nous avons fait la fusion. Nous avons fait la fusion les deux images. Donc, c'est le travail de l'IA. Voilà. Donc, nous avons fait la fusion. Alors, il y a une liste de la gomme. Nous avons fait la gomme. Voilà. Nous avons fait la gomme de l'IA. Nous avons fait le calque de l'IA. Il est en format objet dynamique, c'est-à-dire il est protégé. Donc, si je vais la gomme, je vais la partie ici, je vais mettre le signe d'interdit. Donc, si je vais la gomme, je vais le bouton droit, pixeliser le calque. Voilà, on dit la taille ou bien le diamètre. D'accord. On va mettre l'option l'oulania, elle est la dureté 0. دونك هنايا نعطيه شويه كبيره، يمكن ليا هنايا نعاود نزيد نقص شويه ونخرج نشوف بحال هكذا نزيد بزاف. دونك فوالا هكذا مزيان داكوغ. ونجي لهنايا افيك لا كوم، افيك لا كوم ديالي فوق ليماج، يمكن ليا نمحي بحال الشكل هكذا داكوغ. مي شنو تلاحظوا؟ تلاحظوا بان
جي ديتروي ليماج، لا جيت نشوف تلقى ليماج يعني مسحت منها اون بارتي. الوغ تصور ان لو كليون جا قال لك لا لا عافاك رد لك كيف كانت، دونك في هذه الحاله ما يمكنش باسكو ليماج ديجا راني محيت منها بلا كوم وسجلت، دونك ما يمكن ليش خصني نعاود امبورتي ليماج انوفو. داكوغ دونك هادي هاد لا ميثود عافاكم ان فو با ليتيليزي. دونك غندير كونترول ال زد، جو في انيولي هاد لو ترافاي انيولي ونخلي ليماج ديالي اون فورما اوبجي ديناميك. Alors comment on va travailler? On va travailler avec le masque de fusion. Voilà. Voilà. Donc je clique sur le masque de fusion. Il va m'ajouter une deuxième vignette. Qui est la vignette de l'image, la vignette de le masque de fusion. Alors comment ça fonctionne le masque de fusion? Donc il y a le pinceau. Je suis blague. On dit le pinceau d'Yali. On dit il y a de la dureté, de la forme. Avec la dureté 0, on chauffe la taille, on se met un chouïa. Bizarre, donc on se met un chouïa. Voilà, on se met. Donc, on se met un chouïa avec les points d'exclamation pour ajouter le diamètre. Voilà, on chauffe en même temps. D'accord, on se avec le noir. Qu'est-ce qu'il fait le noir? Le noir, il efface une partie de l'image. Voilà. On a fait le hala. Là, j'ai le client qui a dit l'art d'aller qui fait. Mais c'est mon skill. Tu as inversé les couleurs. Tu as dit le blanc en premier plan. Tu as dit que c'est un ordre de l'image d'aller qui fait. D'accord? Je répète. Donc, on dit le noir B est effacé. Ah ouais. Ah ouais, on dit le noir en aya. Le masque de fusion. Et le blanc. باش يمكن لي يرد ليماج ديالي كيف كانت، دونك افيك لو بلون، داكوغ، هنايا لا بغيت افاسي افيك لو نوار، تيمكن ليا ندير ان كليك هنا، باش يمشي لين دغوات، حيت باش ما نمشيش، لأن نقدر نمشي هكذا ونقدر نمشي يعني مديفورمي هنايا، ألوغ كونترول ال زد، جافي انيلي، جو كليك وندير شيفت ونكليك في لوتر كوتي، تعطيني لين دغوات، كوم سا تتكون لا les deux images fusionnées, mais tu peux pas avec le trait. Mais il me dire d'une autre manière, c'est avec le dégradé. Ctrl Alt Z, j'annule. On va l'outil dégradé. Je vais faire le choix d'y le noir et le blanc. Le noir et le blanc. Ou le type de dégradé, on va linéaire. On a toujours dit on va type encadré, le rectangle. بمعنى انا حاليا وقف فوق لو ماسك دو فيزيون درتو بهذا ماسك دو فيزيون داكوغ. نجي لهنايا افيك ديغرادي نوار اي بلون باسكو لو ماسك دو فيزيون اي نو مارش كو افيك لي كولور نوار اي بلون. نجي لهنا لو تيب دو ديغرادي ناخدو لينيير وندير ان كليك كليسي افيك شيفت. فوالا لاحظوا معايا يمكن لي نعاود اجوستي. فوالا او عجبني الديزاين ديالها بحال هكذا. Ah ouais, c'est la même chose. Donc, qu'est-ce qu'il fait? C'est le noir qui efface une partie de l'image ou le blanc ou le tirelé une partie de l'image affichée. D'accord? Donc, il y a la fusion entre les deux images. Donc, il y a une directe d'Amelia avec deux images ou bien trois images. D'accord? Donc, voilà, on a juste la fusion. Et on peut dire la boîte est supprimée. Il peut dire supprimer, comme ça. C'est le masque de fusion. Là, j'ai le client qui a le caïdo. Voilà, quand le hagda, on supprimer tout pour aller le modèle qui fait. Donc, CTRL Z, j'annule. La boîte annule une chauffe de travail, la boîte elle est shift. Tu annules le masque de fusion, la boîte elle est shift, tu activer le masque de fusion. CTRL, pour sélectionner la partie de le masque, ou Alt, tu chauffes le type de dégradé, les deux. Donc, Alt, tu as le travail d'y. Donc l'effet du masque de fusion sur l'image pour atteindre la fusion entre les deux images. L'œil de l'Hali obtient la fusion bien sûr. D'accord? Donc, Andy, Naya, tu as l'impression que Hali est beaucoup éclairé cette image Hali. Alors, je vais faire ça. Je vais aller Naya. Je vais aller Naya niveau. Donc Naya, clique à la niveau. Tu as
هاد لو باراميتراج ديال هاد لو كالك دو رومبليساج او بيان دو ريغلاج. تندير دوبل كليك على هاد لا فينيت وتعطيني لو ريغلاج، وهنا جو بو اكليرسير ليماج ديالي. هادو معايا افيك لا خديت هاد الكيرسور هنايا، هاد لو بيتي تريونغل بلو بلون وجريتو فيغ هاد لو كوتي، تعطيني تيضوي ليا ليماج كثر. وهذا افيك لو نوار تي جو بو فيغ اسومبغيغ هاد ليماج هادي، تنزيد نظلمها شويه. داكوغ، انا نحاول نزيد ليها شويه في ليكليراج. فوالا بحال الشكل هكا، اي فوالا هاو لي في، عطيني في لو كالك ديالي. اوكي، نطلعو فوق هاد لو كالك، هذا تحطو فوق هاد لو كالك، نجيو لهنا ونشوفو عندي هاد لو تكست كتبتو فوق هاد ليل. ولاحظوا معايا، نمشي نزوميو عليها هنايا. دون لو تكست تيبان ليا هاد ليغب، هذا هضرب عليه لي هنايا، ولا هنايا بالغوز لا كولور ديال الغوز، وهنايا الجزيرة باقا بلونها كما هي. اوكي، غنمشيو نكتبو ار اي ديزاين، نجي لهنايا وناخد لوتي تكست ديالي ونجي لهنا ونكتب ار اي ديزاين، نديروها ماجيسكول دونك ار، ونديرو اي هاد استيتيك هي كاين عندي هنايا دونك نحيدو ماجيسكول اي ديزاين. فوالا، الوغ نزوم عليها شويه كنترول بلوس، ونديرو كنترول تي، نكبر شويه لو تكست ديالي بحال الشكل هكذا. فوالا، دونك حنايا ناخدو الشكل اللي بغينا بحال الشكل هكذا. الوغ، هنايا هاد لا ميم ايماج هادي اللي عندي هنايا، جو في لا دوبليكي وغادي نديرها فوق لو تكست. داكوغ، يعني غنديرها او دوسو ديال لو تكست ديالي. كومون فيغ؟ غنمشي ندوبليكي هاد لو كالك. بور لو دوبليكي لو راكورسي ديالها سي كونترول جي افيك بوان. فوالا، هاو دوبليكي ديال لو كالك، ونجليسيه او دوسو ديال لو تكست. فوالا، هاو غطا ليا لو تكست. هاد لو ماسك ديفيزيون غادي نسوبريمي بوحديتو، وهاد ليماج غادي نديرها الانتيغيور ديال هاد لو تكست. دونك شنو غادي ندير؟ سي لو ماسك ديكريتاج. نجي لهنايا، وكنا شرحنا في الدرس السابق لو ماسك كومون اون بريبار لو ماسك ديكريتاج. دونك نجي لهنايا، جو كليك سوغ الت، ونجي اونتر لي دو كالك بين ليماج اي لو تكست، وتتعطيني هاد العلامه اي جو كليك. دونك فهاد الحاله هنايا ليماج الي ا لانتيغيور ديال لو تكست. الوغ بوغ ميتر اون فالور هذاك لو تكست ديالي هنا باش يبان، غنمشي نعطيه لو بيزوطاج، دوبل كليك وندير له لو بيزوطاج. ها هو لو تكست ديالي، ها هو بان عندي هنايا، ونزيد له واحد لو كونتور، وهذاك لو كونتور ناخدو بلا كولور فيرت فونسي، هاد لو فير بحال هكدا، ونزيد نفونسي شويه بحال هكدا، جو فاليد ونقص لهم لا طاي ديالو. ها هي لا طاي ديال الكونتور بحال هكا، فوالا اي جو فاليد. الوغ لا لاحظتو معايا بان باقي لو تكست باقي في نفس اللون كيف كاين هو. الوغ فهاد الحاله شنو غادي ندير؟ غادي نمشي ناكتيفي ان كالك دو ريغلاج او بيان دو رومبليساج اللي هما هادو، ونكليكي على تانت اي ساتوراسيون. تانت اي ساتوراسيون، فوالا ندير كونترول موان باش نشوفو شنو غيوقع. نجي لهنايا ونمشي لهنايا ندير لو شونجمون دو كولور. هنايا هاهي لا باغ ديال لا تانت، هادي ديال ساتوراسيون، هادي ديال لينوزيتي. ونمشي لهنايا جو مي ديبلاسي كوم سا، نقلب على هاديك لا كولور روج بحال هاكا. فوالا، نتقلب على هاد لا كولور بحال هكدا في الكرونك بحال هكا. داكوغ، مي شنو تلاحظو؟ تلاحظو بأن وقع ان شونجمون في لي زيماج كاملين اللي تحت هاد لو كالك دو ريغلاج ديال تانتي ساتوراسيون. الوغ بور كو ليفي ديال هاد تانتي ساتوراسيون يتابليكا غير على هاد لو كالك اللي تحت منو، تندير الت وتنجي اونتر لي دو كالك ديال لو رومبليساج و ليماج الت. انا بنزل برك على الت اي جو كليك، فوالا. دونك هنايا عطاني شو هاد لا فليش، هاد العلامة تتبين لي بأن
لو ريغلاج ديال تانتي ساتوراسيون عطي ليفي ديالو على هاد ليماج اللي تحت منه. وهاد ليماج عندها واحد العلامه تتبين لي بان هاد ليماج اللي في قلب هاد لوكال هي اللي داخله في قلب هاد لو تكست، هي اللي شونجيت ليها اللون ديالها. لابد نانيلي هاد لو ماسك ديكريتاج، ندير الت ونعاود كليكين بيناتهم. لاحظوا معايا، عطيني واحد لا فلاش باغي، فوالا هو جي انيلي. جو لاكتيف الت اكتيفي ليا. انا غادي نمشي لانيلي وغادي نمشي لابليكيه اترافيغ هاد لا بوت ديال باراميتراج ديال تانتي ساتوراسيون. ندير دوبل كليك هنايا وتعطيني هنايا هاد العلامه هادي. داكوغ، كون جو كليك il va appliquer le même type de masque d'écartage اللي درت قبيله. فوالا، ها هو ابليكاه لي بحال هاد الشكل هاكا. سي لا ميم شوز اللي درت هنايا افيك الت وجو كليكيت بيناتهم بجوج. داكوغ، دونك ها هو عطاني هاد لو ديزاين بحال الموديل ديالنا بحال هكذا. داكوغ، الوغ من بعد غادي نمشيو نهبطو هاد ليماج هادي، هادي ديال هاد لا هاد ليماج ديال لا سيلويت. هاد لا سيلويت منين انا خديتها؟ خديتها من واحد ليماج. غادي نمشي نجلسي هاديك ليماج، لو دوسي ديالي هو هذا. اي اون فا جلسي هاديك ليماج ان اوتر كارك. فوالا، الوغ هنايا هاد لا سيلويت ديالي غادي نمشي ندير اون سيليكسيون افيك لوتي دو سيليكسيون رابيد اون سيليكسيوني هاد لا بون فام بحال هكذا. وهنايا هادي سي لو تيب دو سيليكسيون رابيد باسكو انا جوني بيزوان غير من لا سيلويت. نجي لهنايا ونهبط هنايا بلا سيليكسيون. دونك كندير لو سيليكسيون رابيد. فوالا، هنا الت بور سوستري هاد لا سيليكسيون كي ديباس سي لو سين متاتر. وهنايا نعاود اجيستي هادي. فوالا، دونك هنايا ندير هادي لا سيليكسيون في نوفو كالك اي جو في لا رامبليغ افيك لو نوار. الت سوبريمي اي كونترول دي. دونك ناخذ هاد لا سيليكسيون ديالي ونجلسيها ها هو فلاير اكسبوزيسيون هذا ها هو الموديل ديالي. وناخذ هاد لا سيليكسيون ديال هاد لا سيلويت هادي ونجلسيها في هاد الموديل هذا. الو شنو تلاحظوا بان من جلسيتها مشات دارت لي ماسك ديكريتاج باسكو جات اكوتي من هاد لوبجي. غندير ليها الت ونديطاشيها فوالا، غندير لها كونترول تي ونكبرها افيك شيفت و الت على هكذا اي جو فاليد. فوالا، الوغ هنايا لاحظتوا معايا في الموديل ديالي هنايا استعملت عاوتاني لو ماسك دو فيزيون عندي هنايا. الوغ هنا نسوبريمي هاد ليماج نسدها هاكا ونرجعو هادي وندير ليها لا ميم شوز. هي ماسك دو فيزيون عندو أهمية كبيرة هداك لو ماسك دو فيزيون، أن تيمكن لي نإفاسي بيه ونعاود يمكن لي نعاود نرد بيه. دونك ناخد لو بانسو ديالي افيك لو نوار فوالا، ونجي لهنايا نصغر لو غون ديالي افيك لي دو بوان لي حدايين اللي كاينين في الكلافي اللي هما حدا بوان ديكسكلاماسيون. فوالا فوالا بحال الشكل هاكا. داكوغ، لاحظتو هو هنايا لا بغينا جا دوك اليوم قالك لا ردها كيف كانت ماشي مشكل. هنايا ناخد لو بلون فوالا وردها كيف كانت. فوالا هدا هو لافونتاج. داكوغ، دونك نحيد كلشي. اوكي، دونك ندير لو نواغ هو باش نإفاسي بحال هكذا. اي سي بون، اي جو فاليد. داكوغ، دونك هنايا تلاحظوا بان كاينه سانكيام اكسبوزيسيون كتبتها. وتلاحظوا معايا بان لو تكست اللي كاين على الانتيغ ديال لا سيلويت كاين بلو بلون، واللي هو على الاكستيغيور ديال لا سيلويت كاين بالبلو سيال. الوغ سي سادير كاينه واحد الانترسيكسيون بين لو تكست و لا سيلويت ديالنا. كومون فير؟ دونك هنايا عفاكم حاولوا تبعوا معايا في هذه اللقطه هذه باسكو سي تري انتريسون. نمشي لهنايا ناخذ سانكيام نكتبو سانكيام اكسبوزيسيون لوتي تكست. دونك سانكيام
exposition. Voilà. Alors la couleur de le texte dialigna, on dit le contrôle T. On se rend à suivre Shift ou Alt. Voilà. Ou là, la couleur de le texte dialigna, je vais changer. Je vais sélectionner tout le texte. J'ai les nayas, on a un bleu ciel, mais le bleu ciel en a redoublé les nayas, le modèle d'hier. Voilà, et je valide. Ah ouais, le texte a parlé. Cinquième exposition. Alors, ben c'est les nayas, tel qu'à la cinquième, elle dit ce format d'exposition. Elle dit, j'ai les nayas, on a sélectionné ça. On a redoublé le texte, on a sélectionné ça. On a choisi la palette de caractères. هيا تافيشات وهنايا انزل اكسبوزو هاي فوالا فوالا عطات عليا شكل اكسبوزيسيون اوكي دونك نرجعوا لهنايا نديرو كونترول تي دونك هنايا في لوكال ديالي ها هو كونترول تي بره شويه هكذا وهكذا وهنا لاحظوا معايا باش نعطي هذيك لا ديفورماسيون درابو غنكليك على هذه دونك جو كليك اون فوا تنكليك تيتافيشيو ليا هاد لابارتي داكوغ ونكليك على درابو وعطاني هاد لا ديفورماسيون انا بغيت لا ديفورماسيون في لوتر سونس فوالا منكتروش بزاف ونديبلاسيها كلها جو فاليد وهنايا نديبلاسي بحال هاد الشكل هاكا داكوغ Alors, pour sélectionner le texte, on sélectionne l'intersection entre le texte et la silhouette. Comment faire? Pour sélectionner, activer la sélection de le texte, c'est-à-dire contrôle, ou tu cliques sur la vignette de le texte. Je clique, on va activer la sélection de le texte. D'accord? On va dire contrôle, alt, shift. Et tu as cliqué sur la silhouette de la femme. CTRL, ALT et SHIFT. Et tu as cliqué ici. Voilà. Il y a juste la sélection qui est à l'intérieur de la silhouette de la femme. Je vais dire nouveau calque. On dit le blanc en premier plan. On va dire ALT, supprimer. Pour remplir avec la couleur du premier plan. Alors CTRL D pour désélectionner. لاحظوا معايا هنايا توسكي انا على الاكستيريور ديال لا سيلويت تيبان اون بلو سيال واللي هو على الانتيريور تيبان اون بلون داكوغ دونك هنايا كونترول موان لا بغيت نكولوري هذاك لو تيكست يمكن لي نكولوريه فونسي لو شويه لا كولور ديالو ها هو تيب كونترول تي تتبقى لي ديك لا بارتي ديال لا كولور ديال داكوغ اوكي دونك فوالا دونك تنظن المساله باينه دونك اولا درت كونترول وسيليكسيونيت لو تيكست ومن بعد درت كونترول و الت و شيفت وكليكيت في لا فينيت هادي باش تعطيني هاد لا سيليكسيون وهي اللي عمرتها بلو بلون في ان نوفو كالك حيت انا الا جيت لهنا ودرت كونترول دي هاد لو كالك بغيت نديبلاسي شوف فوالا باش تفهموا كيفاش وقع لو ديكور ديالنا داكوغ عندي هنايا هاد لو سيركل بلوس هاد لو تيكست اللي كاين على الانتيريور كومون فير دونك هاد لو سيركل درتو افيك سور اولا اون فا بريباري ان نوفو كالك غنمشي ناخد لوتي دو سيليكسيون اليبس وهنايا تلاحظوا معايا دي فورم هنايا بور كريي لا بوميير سيليكسيون هو دابا راني درت نوفو كالك هنا باغ اكزومبل انا شوفوا لاحظوا معايا غندير باغ اكزومبل غنتخاصي بحال هاد الشكل هكذا داكوغ نمشي ناخد عاوتاني لو ريكتونغل وندير هنايا اجوتي على هاد لا سيليكسيون حيت خديت هاد لو دوزيام يمكن لي ناجوتي اون اوتر سيليكسيون On a ajouté une autre sélection. D'accord, on a ajouté une autre sélection.
اوكي okay. بارتيو هنايا جي كريي ان بونوم بغيت نعمرو بشي لون يمكن لي نعمرو بالت سوبريمي باغ اكزومبل الوغ كونترول زد هنايا لا سيليكسيون ديالي بغيت نسوستري اون بارتي ناخد هاد لو ثروزيام يكون هذا ونسوبريمي هاد باغ اكزومبل هاد لا بارتي وهاد لا بارتي داكو ولكن هادي تعطيني لانترسيكسيون لانترسيكسيون لا خديت هاد لا ديرنيير هادي الكاتريام يكون ودرت اون سيليكسيون بحال هكذا غتعطيني جوست هاد لا بارتي هادي اللي بقات الفوق داكو الوغ كونترول دي نمشي ناخذ لوتي اليبس وناخذ هكذا ونتراسي لو سيركل ديالي الوغ باش نديبلاسي غنديبلاسي كوم سا ولا بغيت ندير سيركل بارفي غنبرك على شيفت ونديبلاسي فوالا هنا وجدت هاد لو سيركل ديالي هنايا غادي ناخذ التروزيام باسكو جو في سوستخير اون سيليكسيون من هذاك باسكو اللي خصني فيدي لا سيليكسيون من الداخل غنجي لهنايا ها هي في الموديل ديالي لاحظتوا جي فيدي باش نكتب فيها لو تكست ديالي اون تراسي ان انتيريور افيك شيفت ونعاود نكبر شويه فوالا نخليها بحال الشكل هكا داكوغ ومن بعد نمشي ندير لو غومبليساج ديالها افيك لو نواغ غندير الت سوبريمي اي كونترول دي بور دي سيليكسيوني دونك هنايا غادي نمشي لو موديل ديالي هنايا كنشوفو بان كاين فيها واحد الكونتور بلو فيغ الوغ باش ندير نزيد ديك الكونتور غندير دوبل كليك في لو كالك باش يدخلني لي ستيل دو كالك انا دخلت لي ستيل دو كالك ديالي هنايا وغنمشي للكونتور وهنا يعطيني بلو نوار غنمشي نهز لا كولور فيرت كلي ناخذ هاد لا كولور هادي اللي عندي هنايا لا بغيت نخدم بها دونك ناخذ هاد لا كولور هادي ضاويه شويه جو فاليد ونقص من لاطاي ديال الكونتور ديالي فوالا نخليها بحال هكا هكذا ندير 5 اي جو فاليد افيك اوكي بالنسبه لو تكست دونك هنايا لو تكست ديالنا غنمشيو نديرو كونكور اون كرياسيون غرافيك ناخدو لوتي تكست ديالنا جو كليك ونقسم لا طاي نديرو 18 تنكتبوها ونعاود نصغرو الا بغينا دونك كونكور لاحظتو معايا تيكتبها ليا سو فورما اكسبوزون نسوبريمي هادشي ونمشي لباليت كاركتير ونديكوشي هادي داكوغ وعاد نكتبو فوالا كنت تكتبها ليا بطاي صغيرة كونكور وندير اون نطابي اونتخي عاوتاني اون كرياسيون اونتخي غرافيك فوالا كونكور اون كرياسيون غرافيك جبنا عندي هنايا دونك نشوف هنا فوالا افيك لو بلون في لو فون و لو كونتور دونك غنسيليكسيونيها و نعطيها لو بلون في لو فون جو فاليد و نعطيها لو كونتور الوغ هنايا كرياسيون غندير كونترول تي نعرضها شويه و ندير لها لا روتاسيون اوكي دونك هنايا جو فاليد ونمشي لهنايا ندير لها لو كونتور غنمشي ندير دوبل كليك باش يدخلني لي ستيل دو كالك يدخلوني لي ستيل دو كالك ديالي هنايا داكو ونمشي ندير الكونتور ها هو ولو كونتور ديالي بغيتو بلو روج فوالا ونقسم لاطاي ديال الكونتور ديالي فوالا نديرو واحد الكونتور صغير ميجيش فوالا جو فاليد افيك اوكي ابغي لي زدت ليها البيزوطاج نشوف شنو نو نو اون فابا ما اجوتيوش ليها البيزوطاج خليوها بحال هاشكل هاكا اي جو فاليد داكو دونك هنايا فوالا حنا درنا هاد ليليمون
شنو باقي لينا؟ باقي لينا هاد لافلور. نمشيو لهنايا نابورتيو هاد لافلور. دونك نمشيو نديرو فيشي امبورتي. دونك نديرو فيشي امبورتي. فوالا انا هنا امبورتي. هنايا بغينا نحيدو منها هاد لي كول هاد لو بلون سي افيك الباكيت ماجيك، مي باش يمكن لي نسوبريمي. هانتوما تلاحظوا معايا شنو غيبقى. غنسيليكسيوني لو بلون ها هو، مي انا بغي نسوبريمي ما يبغيش يتسوبريما. علاش؟ باسكو مون كالك لي اون فورما اوبجي ديناميك. ها هما تكتبوها لك اوبجي ديناميك. اوكي دونك شنو غندير؟ غنمشي ندير كونترول دي بور دي سيليكسيوني سيليكسيوني. غادي ندير بوتون دغوا، بوتون دغوا بيكسيليزي لو كالك، بيكسيليزي لو كالك. وغادي نسلك دابا عاد نكليكي عليه بالباكيت ماجيك اي جو لو سوبريم. فوالا اي كونترول دي بور دي سيليكسيوني. داكوغ هنايا ندير كونترول تي ونصغر هاد لافلوغ ديالي بحال هكذا، نجيبها لهنايا ونطابي اونتري بور فاليدي. الوغ هنايا ندير كونترول تي، نزيد نكبرها شويه سي ترانسفورماسيون، نكلينيها شويه فوالا اي جو فاليد. اوكي الوغ هنايا هاد لافلوغ نيت هي نيت، بغيت نديرها هنايا فوق هاد لابارتي ولكن شونجي لها لي كولور ديالها. الوغ غنمشي ندوبليكيها. الوغ باش ندوبليكي ان اوبجيكت سوا تندير كونترول جي او بيان الت ونكليكي عليها ونكليسيها كوم سا و تي دوبليكي عليها في نوتر كالك. عندي لها كونترول تي ونصغرها بحال شكل هكذا وندير لها لا روتاسيون ونصغرها. عندي هنايا الموديل ديالي. الوغ هنايا باش يمكن لي نشونجي لها لي كولور غادي ندير تانتي ساتوراسيون. ها هي ونمشي نقلب على ديك لاكولوراسيون في الموف. الوغ هانتوما لاحظتو معايا لي كالك كلهم تيتبدلو. دونك سا فو دير بأن أي حاجة أي كالك تحت من هاد لو كالك دو ريكلاج ديال تانتي ساتوراسيون يلشونج. باغ كونطخ إلا كان شي كالك أو دوسو فوق منو مغاديش يتشونجا. دونك هنا باش يعطيني ليفي جوست على لو كالك لي تحت منو على هاد لافلوغ تندير الت و تنكليكي اونطخ لي دو كالك. فوالا او عطاني لو شونجمون جوست على هادي. هذا اون لابيل كالك دو ريكلاج او بيان دو رومبليساج. لا بغيت ندير ان اوتر ريكلاج جو في دوبل كليك على هاد لافينيات هادي باش يدخلني في الباراميتراج ديال كالك دو ريكلاج لي بروبريتي ديالو. داكوغ دونك من بعد شنو باقي لينا؟ نمشيو نكتبو 30 جوان 2020 باغ اكزومبل. سيت ان اكزومبل. دونك نجيو لهنايا ولاحظوا معايا مي تنكتب بلو تكست حنا او ميم طون تنبريباريو لو فلاير او ميم طون تنتعلمو لو ترافاي سور فوتوشوب. باسكو انا دابا راه تندير معكم ليكزومبل دو براتيك اي او ميم طون تنشرح شاك اوتي تنستعملو في هاد لو موديل هذا. داكوغ دونك غنمشي ناخد لوتي تكست ولاحظوا معايا il va créer son propre calque. لاحظتو فوالا وندير 30 جوان 2020. داكوغ لا بوليس اللي غادي نستعمل هنايا غنمشي ندير دوبل كليك ندير مونو تيب كورسيفا. دونك مونو تيب كورسيفا يو فاليد. فوالا وندير كونترول تي ونكبرها شوية افيك شيفت. فوالا دونك هنايا لا كولوراسيون ديالو ها هو في لو روج والكونتور لو بلون. دونك غنسيليكسيوني كوم سا وندير له لا كولوراسيون في لو روج جو فاليد. وباش نزيد له لو كونتور ديالو نجي لهنايا ندير دوبل كليك باش ندخل لي ستيل دو كالك
On dit le contour sur le blanc. Je valide, on قسم la taille, on dit le contour. Donc, on dit le contour le texte. Alors, tu as dit que tu as dit que le cachet diali. C'est-à-dire le logo diali. On a peut-être le logo diali, par exemple, on va l'utiliser comme logo diali de la société. D'accord? هذاك لو لوغو انا درتو في قلب لي فورم ديالي هنايا هانتوما تلاحظوا معايا درتو في البانسو وسجلتو parmi لي فورم ديالي هنايا هاو هادو معايا دونك انا مشي لهنايا جو في بريباري نو فوكال وهنا هاو عطاني لو موديل ديالي دونك ندير لي كولور بار ديفو ونصغر لا طاي ديالها هنايا هاد لو لوغو avec les deux points, les deux points d'exclamation. Le clic est à les points d'exclamation, ça augmente la taille. Les deux points, les deux, ça sera lié le diamètre. On dit le coin et je clique. Alors, comment j'ai préparé ça? Je vais ça parmi les formes du pinceau de l'Ihnaya. Je vais les pinceaux, les formes de l'Ihnaya. Je vais le faire comme forme. Comment je prépare ça? Alors, je vais aller ici. Je vais aller au fichier. Je vais ouvrir avec le logo d'Yali. Au format image. Je vais aller ici. Donc, c'est JPEG. Je vais glisser ici. Voilà. Awalan, je vais déverrouiller le calque d'Yali. D'accord? Tanien, on va sélectionner le blanc pour le supprimer. On a la baguette magique, on sélectionne le blanc. Alors, quand on sélectionne le blanc, tu vas voir qu'il y a des parties de le blanc qui sont ici ou là, n'a pas été sélectionné. Donc, dans ce cas-là, il y a le menu sélection, généraliser la sélection. Quand on clique à généraliser la sélection, tu sélectionnes les parties de le blanc qui sont à l'intérieur. Tu cliques le bouton supprimer. Alors, CTRL D pour désélectionner. Alors, faites le là. D'abord, je vais activer la sélection de l'objet d'y aller. Comme ça. Mais avant, je vais dire, je vais supprimer la partie transparente, les parties vides. Qu'est-ce que je vais faire? Je vais faire image, rognage. D'accord? Les pixels transparents, les omehado. Le haut, le bas, le gauche, le droit. Et je valide avec OK. Voilà, donc la forme d'Yali. On a un petit édition, définir une forme prédéfinie. Donc, on a juste la forme d'Yali, on a définir une forme prédéfinie. Je clique, on a un mon logo, voilà, je valide, on a dit, on a dit, non. Voilà. Donc, on dit l'hénaïa, le pinceau, on a pris le terre, l'hénaïa, ou le kaha, aïa, aïa, t'as dit le nom de là, mon logo, t'as cliqué l'hénaïa, on met un kharj, t'as dit l'hénaïa, on a d'accord? On s'agir, soit on s'agir de l'hénaïa, l'épaisseur, tu vois? نزلها بحال الشكل هكذا فوالا خليها بحال الشكل باش تبان لكم وهنايا سوا نزل لو فون نوار او بيان نزل لو فون روج باغ اكزومبل انا نمشي ندير لو فون روج فوالا وهنا كون جو كليك تعطيني اللوغو ديالي بحال الشكل هكذا سي بون كونترول زد لي كولور بار ديفو وندير لو نوار اي كونترول زد دكور Donc, on va dire le double-clic. Je vais vous dire que l'IOX est normalement le modèle d'IENA. Il est bien fait avoir l'IOX. On va dire le double-clic. On va dire le style de calque. On va dire l'IOX. On va dire le grossi ou la taille.
هنايا كاينين دوت تيب دو ليو اكس تي، هما كاينين هنايا كاين هذا الشكل كاين هذا الشكل على حسب لو بيزوان الشكل اللي بغيت انايا. كاينين بزاف ديال الشكلات عندنا هنايا، il faut savoir choisir le modèle اللي غيجيني مع الديزاين ديالي. دونك انا تنشوف تنشوف دونك اللي مناسبني هنايا هو هذا داكور. الا خديت هذا باغ اكزومبل وكليكيت وصغرت هكذا داكور، ولا صغرت هكذا لابيسو ديالي كيبان بحال الخويط دايز عليهم على لو لوغو ديالي داكور، ولا عزلت هذا تعطيني جوست اون ليور بلونش الجناب ديالها داكور، اي جو فاليد افيك اوكي. دونك تنظن بان حنا كملنا دابا لو موديل ديالنا، وهذا لو ديزاين ديالو داكور. فوالا كونترول موان فوالا. دونك هنايا باش نسجلها غادي نمشي ندير فيشي اونجستري سو داكور، ونسميوها باغ اكزومبل فلاير 5ام اكسبوزيسيون داكور، ونخليوها اون فورما بي اس دي فوتوشوب. دونك هنايا هاد لي زيليمون ماكسيميزي لا كومباتيبيليتي جو فاليد افيك اوكي، وتعطي ليا لونجستمون اون فورما فوتوشوب. مي باش نصيفطها لو كليون خاصني نسجلها اون فورما جي بيغ يشوفها وغادي يفاليديها معايا. دونك فهاد الحالة تندير فيشي اونجستري سو و تنزلو فورما جي بيغ هادي، وهنايا لاحظوا معايا ما يبقاوش ليا لي كالك، غندير اونجستري وهنايا لاحظتي مشاو لي كالك داكوغ. وهنايا على ديفوا تيعطيها لينا بنف في لا كاليتي موا الفي، حنا نحاولو نطلعوها حتى للماكسيموم باش تعطيني لا بون كاليتي داكوغ، اي جو فاليد افيك اوكي. ومن هنا تيخفف حتى لو فيشي وما يبقاش ثقيل. دونك فوالا ها هو لو موديل كملناه، ومن خلال هاد لي موديل اللي تندير ديال فوتوشوب راه حنا تنتعلمو او ميم طون حتى كومون ترافايي سور فوتوشوب افيك لي زوتي. دونك لا خديتي دوطخ زيماج وحاولتي تابليكي عليهم لو ميم افي داكوغ، غادي تخرج بحال هاد ديزاين هذا. دونك انا درت هنايا فلاير اكسبوزيسيون، يمكن لكم تاخذوا ان اوتر تيم باغ اكزومبل شي حاجه ديال انستيتو دو بوتي انسي دو سويت، ولا شي حاجه ديال سبور وتكريو ان اوتر فلاير افيك لو ميم ديزاين داكوغ. دونك تنتمنى الدرس ديالي يكون مفهوم وواضح، وتنتمنى انكم تكونوا باغمي لي زابوني ديالي، بحيث ان مازال عندي معكم دروس غادي نديرهم ان شاء الله سور ايلوستراتور سور فوتوشوب اي سور انديزاين. دونك ما تبخلوش علينا باللي لايك ديالكم، وبيان سور الا كانوا دي كومونتير ديالكم حتى هما مرحبا بهم، واي اسئله طرحتوها في صندوق الوصف فانا مستعد نجاوب عليها في دوطخ زيكزومبل ان شاء الله اي دوطخ اكزومبل دو براتيك، سوا سور فوتوشوب سوا سور انديزاين سوا سور ايلوستراتور. دونك ما بقى لي أين نقول لكم تبارك الله عليكم، وإلى اللقاء في درس قادم إن شاء الله.